ڪرن ڏس نه ڪيڏو نه سڪون آهي هن سمنڊ جي سيرن ۾. ائين ٿو لڳي ڄڻ ڪائنات جا سمورا رنگ سمايل آهن هن سمنڊ ۾. ها صابر. سمنڊ جون ڇوليون واقعي ساهه کي سڪون ڏيندڙ آهن. اها ئي ته هڪ جڳهه آهي جنهن جي لهرن سان انسان پنهنجون خوشيون ۽ ڏک ونڊي سگهي ٿو. ڏس ڪرن، چوندا آهن نه. سمنڊ جي ڇولين جي گهرائي انسان جي دل تائين پهچندي آهي. ڪو به انسان هن خواجه خضر جي اڳيان پنهنجي دل جي فرياد رکي، ان سان انصاف ضرور ٿيندو ۽ ان جي من جون مرادون به ضرور پوريون ٿينديون. جي. ها صابر، سمنڊ ۾ ايتري ته ڪرامت آهي. تڏهن ته هن جي ديدار جي لاء هتي هر ايندڙ ماڻهو جي دل ڇولين کي ڏسي خوش ٿيندي آهي. ڪرن، مان به سمنڊ جي ڇولين کي ڏسي الله پاڪ کان دعا ٿو گهران ته منهنجي دل جي تمنا به پوري ٿئي. توهان وٽ ڪهڙي شيء جي ڪمي آهي، جيڪا توهان دعا ۾ گهرو ٿا؟ ڪرن، دل ۽ روح جي رهاڻ ڪرڻ جي لاء محبت گهرجي، ان جي لاء خواجه خضر جي اڳيان دعا گهرڻ آيو آهيان. الله توهان جي من جي مراد پوري ڪري. پر هو چوندا آهن نه، اکين کي اڃ تڏهن لڳندي آهي، جڏهن اکيون ڪٿي وڃي اڙبيون آهن. ڪرن، اڙيل ته آهيان مان. پر اکين جي اڃ اجهائڻ جي لاء مان هن سمنڊ جي ڇولين کي دانهن ڏني آ. سر منهنجي سمجهه ۾ اها ناداني هوندي جيڪا توهان جي دل جو تحفو قبول نٿي ڪري. نادان ته آهي نه ڪرن پر. پر؟ پر ڇا سر؟ توهان ان کي پنهنجي دل لڳي جي ڳالهه ٻڌائي هوندي. نه ڪرن نه. اڃا ته ان جو ديدار ڪري مان پنهنجي دل کي آٿت ڏيندو آهيان ته هوء منهنجي محبت کي قبولي، پر ڊڄان ٿو ڪرن ته ڪاٿي انڪار نه ڪري. جيڪڏهن ان جي سيني ۾ دل هوندي ته هو مرڪي توهان جي محبت کي مان ڏيندو. ڪرن. جي سر. چپ ڇو ٿي ويو؟ I love you Kiran. I love you Kiran. منهنجي دل جي مراد هڪ تون ئي آهين. سر، هي توهان ڇا چئي رهيا آهيو؟ ڪرن ڏس، انڪار نه ڪجانء. پر مان. ڪرن، ڇا مان تنهنجي محبت جي قابل ناهيان؟ نه سر، اهڙي ڳالهه ناهي، پر ڪٿي زمين، ڪٿي آسمان، ڪٿي توهان امير، ڪٿي مان غريب ڇوڪري، مان ڪانڊيرن تي زندگي گذارڻ واري. ۽ تان محلن ۾ رهڻ وارا، اهو ڪيئن ٿو ٿي سگهي سر؟ تون منهنجي دل جي راڻي آهين ڪرن، بس مون کي صرف اهو ٻڌاء، تون منهنجي محبت کي مان ڏيندينء يا نه؟ ڪرن، ڇا منهنجي دل جي مراد ائين ئي اڌوري رهجي ويندي؟ نه سر، اهڙي ڳالهه ناهي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.